ششمی در۔ یکشنبے ءَ مہلہ ماریال گردو کت۔ پہ ٹوئینگ ءَ کوپگ ژانپلینتنت۔ گڑا منی چم پچ بیتنت۔ زرا اشتاپی ءَ روگ ءِ برنامہ ات۔ پمشکا ما ہرز نہ بست۔ منی سر کم کم ءَ درد ات۔ اولا سگریٹ ءِ تام ہم دپ ءَ جکش ات۔ ماری ءِ ہیال ات منی جاور انچش انت، گوشے ہنی ہنی منی بلک مرتگ۔ من وت ہم وتا بے جان، بے جان مارگا اتاں۔ ماری ءِ اسپیتیں پوشاک و شنگتگیں مید دیستنت، چہ وشیا مست و گمسار بیتاں۔ وہدے من گوں آئیا وتی ہیال گوشتنت، گڑا کندگا لگت۔ راہ رواجی ما ریمو ءِ دروازگ ٹکت۔ آئیا چہ تہا کوکار کت، پیداکاں! سباہا منی لوگ ءِ دریگ بند بیتگ انت۔ موسم ءِ ملمائی ہم وش نہ ات۔ چہ روچ ءِ ترپگا منی چم دردا اتاں۔ بلے ماری چہ گلا تردان ات۔ چنچو وشیں روچے۔ آئی ءَ دو سے رندا پر لیست۔ ما بازار ءَ سر بیتیں۔ گڑا کمے دیر ءَ رند تب اوں چاڑ چاڑ بیت۔ منا شدا گپتگ ات۔ ہمے گپ ماری ءِ گوشاں جت، بلے آئی ءَ ہچ دلگوش نہ دات۔ آئی ءَ ریگزین ءِ لوتے دست ءَ ات۔ ما آئی ءِ تہا ٹوال و جان شودگ ءِ گد اتنت۔ ہمینچکا ریمو ءِ دروازگ ءِ بند کنگ ءِ توار اتک۔ آئی ءَ سبزیں پتلون، لک آستیگیں اسپیتیں پشک و بوچکانی کلاہے سرا ات۔ آئی ءِ باسکانی سرا بزیں مید پر ات، بلے پوست اسپیت اسپیت ات۔ بوچک ءِ کلاہ ءِ گندگا گوں ماری ءَ ٹہک دیان ءَ کندت۔ من آئی ءِ گد دیستنت، حیران بیتنت۔ آ گلا شیزاران پدانکاں ایر کپان ات۔ ریمو ءَ گوں ہما جنک ءَ جنگ و جدل کتگ ات، ہمے بابت ءَ ما گواہی دئیگ ءَ زی بیگاہ ءَ تانہ ءَ شتگ اتیں۔ سپاہیگاں آئی ءَ را بیہار دات و یلہ کت۔ منی گپانی پٹ و پول نہ کت۔ کمے دیر ءَ گپ کنگ ءَ پد ما بس ءِ سرا روگ ءِ سوڑگ کت۔ تیاب دپ چونائی ءَ چو دیر نہ ات۔ پادانی ءَ ارزانی ءَ اودا شت کت، بلے مئے ارادہ ات کہ ما زیت ءَ چہ زیت اودا سر بہ بیں۔ ما بس ءِ ٹیسن ءِ نیمگ ءَ راہ گپتگ اتیں کہ ریمو ءَ منی باسک سرینت و بازار ءِ دومی نیمگ ءَ چارگ ءِ اشارہ کت۔ لہتے عرب ءَ تمباک بہا کنوک ءِ دکان ءِ دریگ ءَ تکا داتگ و اوشتاتگ اتنت۔ ہاسیں وڑا مئے نیمگ ءَ روک روک ءَ چارگ ءَ اتنت۔ گوشئے ما سنگانی ڈوپگ یا دارانی بنڈلے اتیں۔ ریمو ءَ گوشت کہ چپیں نیمگ ءَ دومی مرد ہما مرد انت۔ آئی ءِ گندگ ءَ گوں آ ابیتک بیت۔ پدا ہم آئی ءَ من ءَ باور کنائینت۔ جیڑہ گیشتگ۔ ماری ءَ اے سک سک نہ اشکتنت، پمیشکا آئی ءَ چہ من ءَ نہ پرست۔ من گوشت کہ گوں اے عرباں ریمو ءِ کسانیں ہڑکڑے بیتگ۔ ماری ءَ گشاد روگ ءِ سکین دات۔ ریمو ءَ کندت۔ کوپگ چنڈتنت۔ گوشت کہ بانک راست گوشیت۔ پدا اودا اوشتگ ءَ ہچ پائدگ نیست ات۔ کمے دیر ءَ روگ ءَ پد آئی ءَ چک جت۔ آ مئے رند ءَ کپتگ انت۔ من ہم دیست کہ آ ہما وڑا اوشتاتگ اتنت، ہما جاہ ءَ چارگ ءَ انت کہ چہ ہمودا ما اتکگ اتیں۔ بس ءَ کہ سوار بوتیں، گڑا ریمو آرام آرام ءَ نشت۔ ماری ءِ دل ءِ وش کنگ ءِ ہاترا وشکند آرگی بنا کت۔ انچو گندگ ءَ ات کہ آئی ءَ ماری دوست بیتگ ات، بلے ماری ہچ دلگوش دئیگ ءَ نہ ات۔ کدی کدی آئی ءَ منی نیمگ ءَ چارت و بچکندت۔ ما چہ الجہیزہ ءَ در اتکیں۔ تیاب دپ چہ اودا دور نہ ات۔ میانجین ءَ بس یک ریکی بانڈمے ات کہ آئی ءِ تچکیں جہلگ زر ءِ لمب ءَ ایر بکت۔ آئی ءِ سنگ زمین ءِ سرا زرد زردیں برپ ءِ وڑا ایر اتنت۔ روچ چہ بندات ءَ چو آسن ءَ ترپگ ءَ ات۔ ماری وتی لوت ءَ پلانی سرا جنان آہانی تاکاں شنگینگ ءَ وش بیگ ءَ ات۔ چہ آئی ءَ رند ما کسان کسانیں لوگانی میانجین ءَ گوزان بیتیں۔ آہانی بالکونی ءِ آسنانی سرا سبز و اسپیتیں رنگ ءِ پالش اتنت۔ چہ آہاں چندے درچکانی شاہانی چیرا اندیم اتنت۔ آ دگہ ڈلپادیں زمین ءِ سرا برہنگ ءَ اوشتاتگ اتنت۔ درچکانی رد انگت ہلاس نہ ات کہ زر ظاہر بیت۔ شیشگ ءِ وڑا ساپ۔ کمے پسند یک نہنگیں آلاڑے زر ءِ تہا وتی سیاہیں اکس ءِ سربرا برانڈو ءِ وڑا دیما داتکگ ات۔ ماہیگ کشیں لانچانی موٹل انجن ءِ نرمیں آواز ژنگ ژنگ کنان زر ءِ شاشنابیں بے تواری ءَ شنگینگا اتنت۔ اے لانچ دیر زر ءِ چماں تیری میری کنوکیں بیل و ہالاڑاں باور نہ بیوکیں فکرے وڑا شتران اتنت۔ ماری کوہانی سرا پلاں سرچنان ات۔ تیاب دپا نزیکا وہدے سر بیتیں، ما دیست کہ لہتے شوکین اچ ما ہم پیش ہمودا ساڑی اتنت۔ ہما نزیکا ریمو ءِ سنگت ءِ لوگ ات۔ چہ دارا جوڑ بیتگ ات۔ لوگ ءِ پشتی بہر گوں کوہ ءَ سک ات۔ دیم گوں منکاں اوشتاتگ ات۔ آپ ءِ چول لوگ ءِ منکاں شہمات جنگا اتنت۔ ریمو ءَ وتی سنگت ءَ گوں مئے درستی کنائینت۔ برز کد، پراہ سینگ و زنڈیں مردے ات۔ آئی ءِ جنین وش اندام و وشروئیں جنینے ات۔ آئی ءَ پیرس ءِ گالوار ءَ فرانسیسی گپ جت۔ ماسوں ءَ مارا پہ آرام و تاہیر نندگ ءِ گوشت۔ آئی ءَ نیمروچ ءِ سبارگ ءِ واستا سواہ ءَ مہلہ ماہیگ گپتگ ات۔ من آئی ءِ لوگ ءِ توسیپ کت۔ آئی ءَ ہپتگی و موکلانی ایدگہ روچ گوں جنین ءَ ہمدا گوازینت انت۔ من آئی ءِ جنین ءِ نیمگ ءَ چارت۔ آ و ماری وت ماں وتا سک ہور و تہور بیتگ اتنت۔ وش گپیا اتنت۔ ہمے وہدا من اولی رندا گوں ماری ءَ سور ءِ بابت ءَ ہیال کت۔ ماسوں اوژناگ ءِ واستا روگ لوٹت، بلے آئی ءِ جنین و ریمو جاڑی نہ اتنت۔ پمیشکا من، ماری و ماسوں تیاب دپ ءِ نیمگ ءَ شتیں۔ ماری ءَ رسگ ءِ شرط ءَ آپ ءِ تہا دور کت۔ من و ماسوں کمک جل اتیں۔ ماسو ءَ سک نرم گپتاری ءَ ہبر کت۔ گپ گپ ءَ و پدا گوشگ ہیل کتگ ات۔ توری دوئیں گپانی وت ماں وت ءَ ہچ سیادی مہ بیتیں۔ ماری ءِ بابت ءَ آئی ءَ گوشت کہ آ سک ڈولدار و دلکشیں جنکے۔ من ءَ آئی ءِ گپ ہچ وش بیگ ءَ نہ اتنت۔ روچ ترند ات۔ دلوں پہ اوژناگ ءَ سک سکین دیگ ءَ ات۔ دو سے دمان ءَ ہمودا وپتاں، پدا من ماسو ءَ را اوژناگ ءِ سلاہ جت۔ ماسوں ترسان ءَ آپ ءِ تہا ایر کپان بیت۔ اوژناگ ہما وہدا بندات کت کہ آپ چہ سرا پر گوست۔ آ سبک سبکا اوژناگ کنان بیت۔ من زیت دور در اتکاں۔ ماری ءِ گورا رستاں۔ آپ سارت ات۔ منی تب ہم وش بیت۔ من و ماری ہمراہی ءَ اوژناگ کنان دور در اتکیں۔ وہدے دم برت، ڈنا در اتک، بے تواری ءَ وپتیں۔ آسمان ءِ نیمگ ءَ چارت، منی لنٹانی سرا آپ ہشک بیتگ اتنت۔ انچو سما بیت گوشئے واد ءِ کتارے ہمدا بدگا ات۔ ماسو ہم واتر بیت۔ ترپگا زمین ءِ سرا ارد بیت۔ کمے پسند بیگ ءِ سوبا بلاہیں ٹرے گندگا اتک۔ زر ءِ مزنیں پاگاسی ءِ وڑا۔ ماری ءَ سلاہ جت کہ دوئیں ہوریا اوژناگ کنیں۔ آ دیما اوژناگ کنان بیت و من وتی دست آئی ءِ سرینا پر ترینت۔ آئی ءَ دست آپ ءِ تہا جتنت۔ منا گوں وتا دیما کنزینان بیت۔ من پاد جنان بیتاں و آئی ءَ کمک کت۔ اے غڑپ غڑپ ءِ توار ہمینچو دیرا منی گوشاں کپت کہ منی دل سیر بیت۔ ماری یلہ دات۔ دراج دراجیں گین کشان نرم نرما واتر بیتاں۔ ماسون ءِ نزیکا وتی دیم گوں ریکاں کت، دیم پہ چیر وپتاں۔ سک وشیں۔ من گوشت۔ ماسو ءَ گوں من تپاک کت۔ کمے دیرا رند ماری ہم واتر بیت۔ آئی ءَ ملگور پشتا چنڈتگ اتنت۔ دیم وادیچکیں آپ ءَ ترپگا ات۔ منی نزیک ءَ دراج بیت۔ روچ ءَ و مئے جانانی ہورتوریں باپ ءَ مارا واپینگ ءِ جاور ءَ کت۔ ماری ءَ منی باسک سرینت، گوشت، ماسون لوگا شتگ۔ ہمے واستا بگندئے نوں سبارگ ءِ وہد انت۔ من اشتاپی ءَ پاد اتکاں۔ من ءَ چونی ءَ سک شدا گپتگ ات، بلے ماری ءَ نہ منت کہ من سبائیگین ءَ یک رندے ہم آ مہر نہ کتگ۔ اے راست ات۔ باز رندا منی دل ءَ لوٹتگ ات ہم۔ بریں پدا آپا بریں، آئی ءَ گوشت۔ ما تچانی ءَ شتیں، آپا دور کت۔ یک کترہ ءَ چولانی میانجین ءَ تچکا وپتیں۔ کمے دیرا اوژناگ ءَ رند آپ چہ مئے سرا بزتر بیت۔ ماری ءَ وتی باسک منی گردن ءَ پر ترینت انت۔ من ءَ ہمبازاں پرتک۔ آئی ءِ پاد منی پاداں مانگیشت انت۔ منی جبزگ چہ منی دست ءَ در اتک انت۔ وہدے ما واتر بوتیں، گڑا ماس اوں دروازگ ءِ دپ ءَ اوشتاتگ ءُ مارا توار ءَ ات۔ من گوں آئی ءَ گوشت، منا چہ پیسر ءَ سک شدا گپتگ۔ ورگ سک وش اتاں۔ ماہیگ دل ءِ سیرا وارت۔ پدا کباب ءُ بٹاٹوانی ٹکرانی باریگ اتک۔ درستاں بے تواری ءَ ورگ وارت۔ ماسواں باز شراب وارت ءُ منی گلاس ہم پر کنان کت۔ کافی ءِ باریگ ءِ آیگ ءَ من نشہ بیگ ءَ اتاں۔ پد ما پدا سگریٹ کشگ بندات کت۔ ماسوں، ریمو ءُ من اگست ءِ سرجمیں ماہ ءَ اے تیاب دپ ءَ گوازینگ ءِ یک سوڑگی ءِ بابت ءَ فکر جنگ ءَ لگ اتیں۔ پکو انگت ءَ 11:30 انت۔ ماری ءَ کوکار کت ءُ گوشت۔ ما درست حیران بیتیں۔ ما چہ وہد ءَ باز پیسر ورگ وارتگ، بلے چی بیت؟ زاناں ہردیں مئے دل ءَ اتک ورگ وارت۔ ماسو ءَ گوشت۔ ماری وت سر ءَ وت کندگ ءَ لگ ات۔ باریں چیا؟ منی ہیال ءَ باز نوشتگ ات ئے۔ ماسو ءَ کمے دیر ءَ تیاب دپ ءَ گردگ ءَ گوشت، منی زال سبارگ ءَ رند وپسیت۔ من ءَ چو وش نہ بیت۔ من کمے دیر ءَ سیل کنگ لوٹاں۔ من مدام آئی ءَ گوشاں کہ سیل پہ جان سلامتی ءَ چینکدگ المی ئیں چیزے، بلے اے ہر کسی وتی وتی منشا انت۔ ماری ءَ گوشت کہ آ لوگ ءَ جلیت، ایرانانی شودگ ءَ کمک کنت۔ ماسو ءِ لوگی ءَ بچکندت ءُ گوشت، ہمے ہاترا المی انت کہ چہ مردیناں جان بچٹیت۔ ما سہیں در کپتیں۔ روچ ءِ تچکیں برانز آپ ءَ ترپان چماں پچ بئیگ ءَ نیلگ ءَ اتنت۔ مردم چہ تیاب ءَ واتر بیگ ءَ اتنت۔ کر ءُ کشانی کڈک ءُ لوگاں چانکو ءُ چمچمانی توار آہگ ءَ ات۔ کوہ چو آسگواریں کوہ ءَ جل ءُ پاہار کشگ ءَ اتنت۔ انچو گرم ات کہ ساہ ءِ کشگ ہم گران کپگ ءَ ات۔ ریمو ءُ ماسو وت مہ وت ءَ گپ رپ کنان اتنت۔ من اٹکل جت کہ آہانی وت مہ وت ءَ کوہنیں پجاروکی یے۔ نواں کمیں وہد ءَ آ یک جاگہ ہم بیتگ انت۔ ما آپ ءِ نزیک ءَ شتیں۔ آپ ءِ لمب ءَ گران بیت، دیم ءَ روان کت۔ اگاں ترندیں چولے ات، گڑا مہر ریگزین ءِ چمپل میست انت۔ منی برہنگیں سر ءَ ترندیں روچ ترپگ ءَ ات۔ نیم وابی ءِ جاور ءِ تہا اتاں ءُ منی ذہن چہ گپ ءُ رپ ءَ چٹ ہورک ات۔ ریمو ءَ گوں ماسو ءَ چیزے گوشت، بلے من سرپد نہ بیتاں۔ چٹ ہمے وہد ءَ دو عرب گوں سبزیں پتلوناں مئے نیمگ ءَ آہگ ءَ اتنت۔ من ریمو ءِ نیمگ ءَ چارت، آئی ءَ پہ ہو ءَ سر سرینت، ہما انت۔ ما تچک ءَ روان بیتیں۔ ماسو حیران بیگ ءَ ات کہ آہاں مئے ہال چہ پیما رستگ ات۔ منی ہیال ات کہ آہاں مارا بس ءَ سوار بیگ ءَ دیستگ ات۔ بیت کنت چہ ماری ءِ ریگزین ءِ لوت ءَ ہمے اٹکل جتگ اش۔ بلے من ہچ نہ گوشت۔ بل کہ دوئیں عرب سبک سبک ءَ آیان اتنت، بلے زیت مئے نزیک ءَ رست انت۔ ما وتی رپتار بدل نہ کت۔ ریمو ءَ گوشت، گوشدار، اگاں جنگ بیت گڑا ماسو دومی مرد ءَ داریت، من گوں ہمائی ءَ دلگوش باں کہ مئے رند ءَ کپتگ۔ مرسوں، تو اگاں دگہ کسے کئیت، ہمائی ءِ ہیال ءَ بدار۔ شریں، من گوشت۔ ماسو ءَ دست کیسگ ءِ تہا کت انت، روان بیت۔ ریک چو اشکرانی وڑا تپتگ اتنت۔ اگاں دروگ بند مہ باں، ریک ءِ چنڈک چہ گرم ءَ سہر ترتگ اتنت۔ مئے ءُ عربانی دیری کمتر بیان ات۔ چندے گام ءِ پسندی ءَ اوشتات انت۔ ماسو ءُ من جل ءُ مدار بیتیں، بلے ریمو تچک ءَ وتی والا مردم ءَ سست ءُ پر۔ من نہ اشکت کہ آہاں چے گوشت، بلے عرب ءَ سر پہ ریمو ءِ دلبند ءَ ڈکرے جنگ ءَ جہل کتگ ات کہ ریمو ءَ اشتاپی ءَ یک مشتے جت۔ ماسو پہ کمک ءَ توار کت۔ ماسو دومی مردم ءِ نیمگ ءَ کنزت ءُ گوں تاب ءَ دو مشت جت۔ آ مرد آپ ءِ تہا دل پہ بالا کپت۔ کمے دیر ءَ ہمودا ایر بیت۔ آئی ءِ سر ءِ چاریں نیمگ ءَ آپ ءَ بلبلکی جت۔ ہمے میان ءَ ریمو ءَ کورکائی دومی مرد گوں مشتاں مان بستگ ات۔ آئی ءِ دژمن ءِ دیم ہون ہون ریچ ات۔ آئی ءَ چہ کوپگ ءِ سرا منا چارت ءُ گوشت، صبر، من ایشی کار ءَ کناں۔ دلگوش بکن، آئی ءَ کارچے گون۔ من گوانک جت۔ بلے منا دیر بیت، کارچ ءَ پیسرا وتی کار کت۔ ریمو ءِ دست ءُ دیم ٹپی بیت انت۔ ماسو دیما کنزت۔ دومی عرب آپ ءِ تہا چہ پاد اتک، ہما عرب ءِ پشتا اوشتات کہ کارچی گون ات۔ مارا چہ وتی جاگہاں سرگ ءِ ایمات نہ بیت۔ دوئیں عرباں کارچ ءِ دیم گوما کت، کم کم ءَ پشتا کنزان بیتنت۔ وہدے آ ہمینچو دیرا رستنت کہ چم ءِ دزرسا ڈن بیتنت، آہاں دیم چکرینت، تری ءِ براگا شتنت۔ ما گرم ءِ جلا سنگ ءِ وڑا ہمودا مہ بیتیں۔ ریمو ءِ ٹپی ئیں باسکا چہ ہون رچان ات۔ ماسوا گوشت کہ یک ڈاکٹرے ہر یک شنبے ءَ چہ ہمدا گوزیت۔ شر انت، بریں گڑا آئی ءِ گورا رویں۔ ریمو ءَ گوشت۔ آئی ءِ دپا چہ ہمینچو ہون رچگا ات کہ لبز شری ءِ سرا نہ گیشتنت۔ آئی ءَ مئے کوپگ ءِ سرا دست ایر کت، داں لوگ ءَ سر بیت۔ ٹپ چوش کہ انچو جل نہ اتنت، پمیشکا آئی ءَ گوشت کہ داں ڈاکٹر ءِ گورا آ ابید کمک ءَ اتک کنت۔ ماسو ءِ جنین گریوگ ءَ لگ ات ءُ ماری ءِ رنگ زرد ترت۔ ماسو ءُ ریمو ڈاکٹر ءِ گورا شتنت۔ جنینانی گلایگ، دل ءَ چنگ ءُ لاپ ءَ دئیگ ءِ کار منی سرا بیت۔ اے کار منا دوست نہ بیت، پمیشکا زیتاں آسر کت ءُ سگریٹ کشگ ءَ دلگوش بیتاں۔ زر ءِ نیمگ ءَ چارگ ءَ چاران کت۔ ریمو ءُ ماسو یک ءُ نیم ءَ پدا اتکنت۔ ریمو ءِ باسک ءَ پٹی بستگ ات۔ دپ ءِ یک لونسی ءَ پلسترے پر ات۔ ڈاکٹر ءَ تسلا داتگ ات کہ ٹپ سک جہل نہ انت، پدا ہم ابیتکی آئی ءِ دیم ءِ سرا تالان ات۔ ماسو ءَ آئی ءِ دلگوش ءِ ٹگلینگ ءِ جہد کت، بلے بے سیت۔ ریمو ءَ زر ءِ لمب ءَ پچیں گوات ءَ گردگ ءِ واہگ درشان کت۔ من ءُ ماسو جاڑی بیتیں۔ شما وتی کار ءَ بکن ات۔ آئی ءِ جاور چارت۔ ما ہم سک زور نہ دات، بلے وہدے آ شت، گڑا من ہم پشت ءَ گون بیتاں۔ ڈن ءَ گوات گوشے چہ تندور ءَ درآہگ ءَ ات۔ روچ ءِ رژن تیاب ءِ لمب ءَ ریک ءِ آس درنزگ ءَ ات۔ ما کمے دیراں روان بیتیں، بلے ریمو گوشے یک ہاسیں منزلے ءِ نیمگ ءَ روگ ءَ ات۔ دریا ءِ کنارا آخر ءَ ما یک کسانیں جوئے ءَ رستیں۔ زر ءِ آپ چہ یک مزنیں کوہے ءِ پشت ءَ بیت ءُ تیاب دپ ءِ تہا پترت۔ ہما دوئیں عرب ہمودا اتنت۔ آہاں مارا دیست، وتی جاہ ءَ نہ سرتنت۔ گوشے آہاں گوں ما ہچ وڑیں زہر ءُ کنت نیست ات۔ ہما عرب کہ آئی ءَ ریمو جت، آئی ءِ چارگ ءَ لگت۔ دومی مرد نل جنان ات، نیم چمی ءَ مارا چاران بیت۔ کمے دیر ءَ کس نہ سرت۔ روچ ءُ بے تواری۔ دریا ءِ چولاں ءُ نل ءِ سہیں سراں ابید دگہ ہچ توار نیست ات۔ ریمو ءَ وتی وتاس والائیں کیسگ ءَ دست مان کت، بلے آہاں ہچ دلگوش نہ دات۔ من نل جنوکیں عرب ءَ چارگ ءَ اتاں۔ آئی ءِ پاد ماں پاد ءِ پشت ءَ ات۔ ریمو ءَ وتی والا مردم ءِ نیمگ ءَ چم شانک داتنت ءُ جست کت، بجنانے؟ من ہیال ءَ لگتاں، آئی ءِ اندری جاور ءِ بابت ءَ جیڑت۔ من گمان ءَ لگتاں کہ اگاں من مکن بکناں ہم بیت کنت، آ اناگہ وتاس ءَ آس بدنت۔ پمیشکا ہما گپ منی دل ءَ اتک ءُ من گوشت، آئی ءَ گوں تو انگت ءَ گپ ہم نہ کتگ، ابید بیہار ءَ کسے ءِ جنگ مردی کارے نہ انت۔ کمے دیر ءَ پدا بے تواری ءَ مان شانت۔ نل ءِ سر گرم ءُ بے تواریں گوات ءَ زیمر گوپان ات۔ اگاں اے گپ انت، گڑا زاہے دیانے کہ آ پسو بدنت۔ من وتاس ءَ آس دیاں۔ شر انت، بلے داں ہما وہد ءَ نہ، دانکہ آ کارچ ءَ نہ کشیت۔ ریمو بے تاہیر بیان ات۔ نل جنوکیں مرد نل جنان ات ءُ آ دوئیں مئے سر ءُ پراں چارگ ءَ اتنت۔ دلگوش کن، تو چپیں نیمگ ءِ عرب ءَ بگر، وتی وتاس ءَ مناں دئے۔ اگاں دومی ءَ ڈاہ ءُ شور کت یا کارچ کشت، گڑا من وتاس ءَ آس دیاں۔ من سوج دات۔ ریمو ءَ وہدے وتاس کشت، گڑا آ روچ ءِ رژنائی ءَ ترپت، بلے کس ءَ ہچ سر ءُ پر نہ کت۔ ما بس یک دومی ءَ چارگ ءَ اتیں۔ گوشے روچ ءِ رژن ءُ زر ءِ میانجین ءَ اے زمین ءِ ٹکر ءِ دنیا نز اتکگ ات۔ اناگہ منی دل ءَ اتک کہ تیر ءَ آس بدیاں یا مدیاں، ہچ تپاوت نہ ات۔ چارت داں عرب گار اتنت۔ آ چہ کوہ ءِ پشت ءَ چو کورکٹ ءَ رت اتکنت۔ من ءُ ریمو واتر بیتیں۔ چہ آئی ءِ سرا گوشے گرانیں بارے دیر اتکگ ات۔ آ واتری ءِ بابت ءَ بس ءِ باروا گپ جنان ات۔ لوگ ءَ رستیں۔ ریمو پدانکاں درکپان بیت۔ من اوشتاتاں۔ روچ سک ترند ات۔ منی سر سک درد ءَ ات۔ گوشے کسے کدین نہ جنگ ءَ ات۔ منی جاور سک خراب ات، پمیشکا جنینانی نیمگا روگ منا وش نہ بیت، بلے اے ترندیں روچ ءِ چیرا من اودا اوشتات ہم نہ کت۔ بوشتاں یا برواں؟ من پدا تیاب دپ ءِ نیمگا راہ گپتاں۔ ہمینچکا داں نگاہ کار کت، چماں تیری میری کنوکیں سہریں رژنے تالان ات۔ دریا ءِ شور کنوکیں کسان کسانیں چول ریکاں شہمات جنگا اتنت۔ من تیاب دپ ءِ اول سر ءِ کوہانی نیمگا روگا اتاں۔ گرمی ءِ بازیا منی سر گوات گپتگ ات۔ منی رفتار سست ترت۔ پیشانی ءِ سرا گرمیں گوات ءِ کولاں ہوش گردینتگ ات۔ من دنتاناں نجکینان، پنجواں زور پر دیان و وتی ہمت ءَ گیش کنان اتاں۔ دانکہ من وتی ہوش ءَ برجاہ داشت بکناں۔ وہدے چماں مین بیوکیں رژن ءِ جلشکے شیشگی ءَ یا کچکے ءَ لگت، چماں سک بیت۔ من دنتان نجکینتنت۔ ایردستی منگ ءَ جاڑی نہ اتاں، پمیشکا گوں ڈڈی ءَ دیما کنزان بیتاں۔ سیاہیں کوہ گندگ ءَ اتک۔ آئی ءِ چاریں نیمگاں چماں بند کنوکیں جلشکگ و آپ ءِ گج شنگ اتگ اتنت، بلے من آئی ءِ پشت ءِ سارت و ساپیں آپ والاہیں کور ءِ بابت ءَ ہیال کنگ ءَ اتاں۔ آئی ءِ ایر رچوکیں آپ ءِ گوشدارگ ءِ شوق ءَ روان اتاں۔ من چہ روچ ءَ رکگ ءِ گریواسکیں جنیناں چہ دور تچگ ءِ و کوہ ءِ ساہگ ءَ رسگ ءِ ہاترا ہر وڑیں قربانی دئیگ ءَ جاڑی اتاں۔ نزیک ءَ رستاں، گڑا دیست کہ ریمو ءِ ہرب ہمودا ساڑی ات۔ اے رندی آئی ءَ دست سر ءِ چیرا کتگ و وپتگ ات۔ آئی ءِ سر ساہگ ءَ ات۔ آئی ءِ سبزیں گداں چہ گوش ئے باپ درآیگ ءَ ات۔ من حیران بیتاں۔ منی ہیال ات کہ جیڑہ ہلاس بیتگ۔ راہ ءَ اے بابت ءَ منا ہچ ہیال ہم نیاتک۔ منی گندگ ءَ گوں عرب ءَ سر چست کت۔ آئی ءِ دست کیسگ ءَ شت۔ من ہم وتاس گیگ گور کت۔ عرب پدا وپت۔ من بس 10 گام ءِ دوری ءَ اوشتاتگ اتاں، بلے آ عرب ءِ جاگہ ءَ من ءَ یک چروکیں دروشمے گندگ ءَ آیگ ءَ ات۔ برے برے نیم پچیں کونساں چہ آئی ءِ ترپوکیں چم ظاہر بیت انت۔ چولانی توار چہ نیم روچ ءَ نزور تر بیتگ ات، بلے روچ کوہ ءِ ہمراہی ءَ شنگتگیں ریگزار ءَ ہما تاب ءَ ترپگ ءَ ات۔ انچو گندگ ءَ ات، 2 کلاک ءِ وہد ءَ روچ ءَ ہچ سپر نہ کتگ ات۔ رولہ ءِ نزیک ءَ یک لانچے روگ ءَ ات، بلے من ءَ آ یک سر پر کنوکیں نشانے ءِ وڑا گندگ ءَ اتک۔ من ہیال کت، من واتر بہ باں و اے جیڑہ ءَ بے ہال بہ باں۔ بلے چہ گرم ءَ لرزوکیں تیاب من ءَ دیم ءَ تیلانک دیان ات۔ من کور ءِ نیمگ ءَ کنزتاں۔ عرب وتی جاہ ءَ سر ات۔ دنیگا مئے میانجین ءَ کمے دوری است ات۔ من اوشتاتاں۔ گرم ءَ منی گبانی سوچگ بنا کت۔ منی کونسانی سرا ہیدانی ترمپ مچ بیگ ءَ اتنت۔ گرم ہمے وڑا ات کہ منی مات ءِ جنازہ ءِ روچ ءَ ات۔ منی مارشت ہما روچ ءِ وڑا نہ وشین اتنت۔ انچو سما بیگ ءَ ات، گوشے منی رگ پوست ءَ در انت، ڈن ءَ در کاینت۔ منی اوپار ءِ کد ءَ کیل بیتگ ات۔ من یک گامے دیما کنزتاں، اے یک پوکیں کارے ات، پرچا کہ پہ یک و دو گامے دیما کنزگ ءَ من ساہگ ءَ نہ رستگ اتاں۔ بلے من یک گامے دیما کنزتاں، بس یک گامے۔ عرب ءَ کارچ کشت۔ منی دیما اوشتات۔ کارچ ءِ ترپوکیں بڈ ءَ چہ یک تیزیں رژنے منی پیشانی ءَ لگت۔ گوشے کسے ءَ تیرے جت۔ ہمے وہد ءَ ہما دراہیں ہید کہ منی مچاچانی سرا مچ بیتگ اتنت، منی کونسانی سرا شنگ بیتنت۔ منی چم گرمیں ریکانی تنگیں پردہ ءِ پشت ءَ ہندیم بیتنت۔ اے وہد ءَ من ءَ ہچ گندگ ءَ نیاتک۔ روچ منی سرا کدینا جنگ ءَ ات۔ کارچ ءَ چہ دراہوکیں رژن منی مچاچانی سرا ارش کنان چمانی تہا پترگ ءَ ات۔ منی چمانی دیما ہر چیز چکرگ ءَ ات۔ چہ زر ءِ نیمگ ءَ کشوکیں گرمیں گواتے یک کولے اتک۔ آسمان دوبارہ بہر بیت۔ آئی ءِ سوپ ءَ آس و انگر رچان بیت۔ من وتاس مہرتر داشت۔ آئی ءِ زد ءَ زور پر دات۔ منی دست ءِ دل ءَ کسانیں زورے لگت۔ اے کار ءِ بندات یک ترندیں توارے ات۔ من چمانی دیما رژن و ہیدانی پردہ دور کت۔ روچ ءِ یک حسابی و تیاب ءِ شاہگانیں بے تواری من چنڈ چنڈ کت۔ ہما تیاب ءِ بے تواری کہ آ تیاب ءَ من ءَ وشی داتگ ات۔ من آ ناتوانیں جان ءِ سرا چار تیر جت۔ ہر تیر منی تباہی ءِ دروازگ ءِ سرا یک برز ءُ سنگینیں ٹکگے ات۔ History maker Balochi.